میکوں روہی دی تتی ریت دے سینے دی قسم، ہر روہیلے دے متھے ݙسدے پسینے دی قسم، ڄال پیلھوں وانگے ہر سوہݨے نگینے دی قسم، حشر دی تس دے وانگوں تسڑے سفینے دی قسم۔ میکوں کنڈے دی قسم، ٻوئی اتے لاݨے دی قسم، کھار مارݨ آلے مزدور نماݨے دی قسم، گوپے سالھیں تے رلی جھوک دے بھاݨے دی قسم، 30 توں مردے ہوئے ہر ٻال ایاݨے دی قسم۔ واہ واہ مرشد۔ جے توݨی توں نہ الیسیں میں الیندا رہساں، میݙی روہی کوں نہ ویچو میں اکھیندا رہساں۔ واہ واہ۔ دوستو، السلام علیکم۔ اے روہی دے حوالے نال میݙا سرائیکی زبان اچ پہلا ولاگ ہے۔ میں ایں توں پہلے روہی دے جتنے وی وزٹ کیتے ہن، اوندے اچ میں ہمیشہ کیمرے تے آوݨ کنوں گریز کریندا رہ ڳیاں۔ ایں دفعہ میں کجھ سنگتیں دے آکھݨ تے، جیویں قمر اقبال جتوئی سئیں ہن خانپور توں، انہاں دے حکم تے کہ مرشد، روہی کوں اگر کیپچر کرݨے تاں اوندا تہاکوں وی سامݨے آوݨا چاہیدا ہے۔ ایویں ٻئے وی ڈھیر ساری سنگت ہے، انہاں دے فرمان تے میں کوشش کریندا پیاں۔ اے ساری ویڈیو میݙی روہی دے حوالے نال غیر رسمی جھئیں ہے۔ اساں اتھاں وسݨ آلے کجھ روہیلے نال روہی دے مسائل دے حوالے نال، روہی دے سݨہپ دے حوالے نال، روہی اچ جیوݨ دے طور طریقے دے حوالے نال گفتگو کیتی ہے، جیڑھی جو تہاݙے نال اساں سانجھی کریندے پئے ہیں۔ تہاکوں اساݙا اے ولاگ کیویں لڳدے، ایندے بارے تساں ضرور اساݙے چینل تے کمنٹ اچ ضرور اظہار کریسو۔ ایویں اساݙی ویڈیوز جے تہاکوں تہاݙے من کوں بھاوے، دل کرے، تاں ایندا لنک سنگت نال وی شیئر کریسو۔ اساݙا یوٹیوب چینل سویل سرائیکی جے تساں حالی توݨی سبسکرائب کوئی نی کیتا تاں سبسکرائب وی ضرور کر گھنسو۔ او اساں روہی کوں کیویں ݙٹھے، اے تہاݙے نال سانجھ کریندے ہیں۔ روہی چولستان اچ اساکوں ہک دوست ملین، محمد ایاز عباسی صاحب۔ انہیں دا اونویں تعلق تاں مقبول آباد نال ہے، پر روہی وسوں اچ، روہی چولستان اچ اے اکثر اپݨے سنگت ساتھ کوں ملݨ واسطے آئے ڳئے رہندن۔ انہاں نال اڄ روہی چولستان دے حوالے نال ڳالھ کریسوں۔ اے آکی آلا ٹوبھا ہے۔ آکی آلے ٹوبھے اساں رات آئے ہاسے اور اے اڄ پہلی سویر ہے روہی اچ ساݙی، 2025 دی۔ اڄ تاریخ کیا ہے سئیں؟ 4۔ 4 فروری ہے اڄ۔ تے ڳالھ کریندے پئے ہیں محمد ایاز عباسی سئیں نال۔ محمد ایاز سئیں، روہی چولستان اچ تساں کݙاں کنوں آوݨ پئے ہو؟ تقریباً ساݙے جیڑھے ہن نا آبا و اجداد، او تاں اتھائیں روہی اچ وی گزارا ہے۔ اچھا سئیں۔ سارے تقریباً بہت ٹوبھے ہن۔ اچھا سئیں۔ اے کھدر آلا تھی ڳیا، بنگل آلا۔ اتھاں کوئی تہاݙا اپݨا ٹوبھا ہی ہے؟ ٹوبھے پہلے ہن۔ اچھا۔ ول او دلچسپی نہ کیتی، ول اݙاہیں رہ ڳیا۔ وݙیرے او تاں آندے ہن، ککری تھی ڳیا، اے ندام والا۔ اچھا۔ تساں اتھاں چوکھے عرصے توں آوݨ پئے ہو؟ تقریباً پہلے وی آندے ہاسے نانے سئیں نال۔ اچھا سئیں۔ روہی دے وچ۔ چھوٹے چھوٹے ہوندے ہاسے، یعنی کہ 10 سالاں توں۔ صحیح۔ انہاں دے رلے آندے ہاسے۔ ول کھار دے ہوندے ہن ٹھیکیدار۔ صحیح۔ ول او ساکوں رلے گھن تے آندے ہن۔ اچھا صحیح۔ ول آہستہ آہستہ جیویں اساں جوان تھی آندے رہ ڳیوسے۔ صحیح۔ ول کھار دا ٹھیکہ ہی گھندے رہ ڳئے سے۔ اچھا صحیح۔ جی۔ کھار دا ٹھیکہ گھنݨ دی کیا روٹین ہوندی ہے چولستان؟ کھار دا ݙاہر گھنیج ویندے ہوندن۔ ݙاہر لکھیج ویندے؟ لکھیج ویندے جتنے ہوندن۔ اچھا صحیح۔ اساں اتھوں پھر تقریباً 11، 12، 15 ݙاہر گھدے ہن۔ اچھا صحیح۔ او چوڑا چوکی تک۔ انہیں دا کیا ہوندے، مطلب او ہک ٻوٹی ہوندی ہے۔ نہیں، کھار دا پتہ ہے، ٻوٹی ہوندی ہے، اوندی تفصیل ݙسو چا۔ ہک ٻوٹی ہوندی ہے، اوکوں مار تے ٹوکے نال کٹھا کر تے اوکوں لتاڑ تے رکھ ݙیویندا ہوندے۔ ٹھیک ہے۔ رکھ تے ول جیڑھے او ویندی ہے نا سک، او کھݙا مار تے تھوڑا تھوڑا سارا کٹھا چا چا تے اوکوں آرام نال بھا لا ݙیویندی ہے۔ ٹھیک ہے۔ اوندا جیڑھا ہے نا پاݨی او کٹھا تھیندا رہندے، تھیندا رہندے، تھیندا رہندے۔ ول اوکوں کھݙے دے وچ؟ کھݙے دے وچ۔ ٹھیک ہے۔ ول اوکوں لکڑ دا ہک سنہا لڑا ہوندے، اوکوں وچ مار تے۔ اچھا صحیح۔ جیڑھے ویلے او ٹھر ڳیا، او کھار بݨ ویندی ہے۔ اچھا۔ ول او ساݙے کولوں گھنن، ادھ او گھن ڳئے، ادھ ساݙا ہوندے۔ او کون؟ ٹھیکیدار۔ ٹھیکیدار، ٹھیک ہے۔ ٻئے ادھ جیڑھے نے او ساکوں پیسے۔ اچھا، او جیڑھے ہݨ اڄوکی نسل کوں کھار دے استعمال دا پتہ کینی۔ جی، جی۔ اے کتھاں کتھاں استعمال تھیندی ہے؟ زیادہ تر تاں لوک آہدن جو کوئی ٻئے انڈیا ویندی ہے۔ ٻہوں اسلحے دے کم آندی ہے۔ اچھا۔ تے کپڑے دھووݨ واسطے اساں استعمال ٻہوں کریندے ہیں۔ صحیح۔ اچھا، تساں کھار دا مطلب چوکھا ٹھیکہ بھریندے رہ ڳئے ہو؟ اساں کھار دے وچوں شکر ہے، 20 ہک مزدور ہوندے ہن۔ انہاں کوں تقریباً 18,000 ہوں وقت ݙیندے ہاسے۔ 18,000 مہینہ ݙیندے ہاسے انہاں کوں، 20 ہوندے ہن ساݙے کول۔ صحیح، صحیح۔ انہاں دی روزی بݨ ویندی ہے، شکر ہے ساکوں ہی بچ ویندے ہن، 4 لکھ، 3 لکھ بچ ویندا ہے۔ اچھا۔ 2، 3 مہینے دے اندر۔ ٹھیکہ کتنا بھریندے ہاوے او؟ ٹھیکہ ادھ ہوندی ہئی، جتنا اساں بݨیسوں اوندی ادھ او گھن ویسن۔ ٹھیک ہے۔ مطلب تساں 4 لکھ دا، اگر 4 لکھ دی اے بݨائی ہے۔ جی، جی۔ کھار تاں اوندے وچ 2 لکھ دی پرلے گھن ویسن، 2 لکھ۔ جی، ادھ دے ساکوں پیسے ݙیسن، ادھ انہاں دی ہوسی۔ اچھا۔ ول بعض اوقات جیڑھے ویلے کھار نہیں مریندی، ول او ساکوں آہدے ہن جو بھئی، یعنی کہ 40 ساکوں ݙیو، 60 تساں گھنو۔ صحیح۔ اچھا جی۔ اچھا ایاز بھائی، اے ݙسو کہ تہاݙی نظر اچ روہی واسیں دے مسائل کیا ہن؟ مسائل تو مسائل، پرابلم، ظاہر ہے اتھاں راہندے جو پن، انسانی حیاتی نال جڑے اوکھ سوکھ، علاج شلاج، جیویں بیمار تھی ونڄن تاں انہیں دا علاج۔ پہلے تاں بہت ہی تنگی ہوندی ہئی۔ صحیح۔ ہݨ تقریباً تازی سبزی آندی ہے۔ اچھا۔ ہر چیز تازی آندی کھڑی ہے۔ او کیویں؟ ڈالے آندے نے۔ اچھا۔ کھیر والے کھیر گھنݨ۔ ڈیلی ڈالا کھیر گھنݨ۔ ہک نہیں آندا، پنج ست آندے، کئی آندے۔ ٹھیک ہے۔ سبزی کیا، دوائی کیا، انہاں اتھوں آکھیا فلانی چیز ساݙے واسطے گھدی، اوں ویلے آ ویندی ہے۔ ٹھیک ہے۔ اڳے تاں ݙیہاڑے ڈھیر لڳدے ہن، ہݨ زیادہ تاں 4 گھنٹیاں دے بعد آ ویندی ہے چیز، 5 گھنٹیاں دے بعد، 6 گھنٹیاں دے بعد۔ صحیح، صحیح، صحیح۔ اچھا، اے سفر جیڑھا ہے مٹھڑے کنوں، مطلب مٹھڑا جیڑھا ہے، او تقریباً آبادی ہے، مطلب اتھوں پروں آندے سے۔ جی، جی۔ اونویں تاں رنگ پور کنوں چولستان شروع تھی ویندے۔ لیکن جیڑھا اڳوں اے اساں ٹٻے شٻے ݙیہدے سے، اے مٹھڑا کراس کروں، چنݨ پیر کراس کرݨ دے بعد شروع تھیندن۔ جی، جی۔ مٹھڑے توں ہݨ جتھاں آپاں ٻیٹھے سے، آکی آلا ٹوبھا، چوکھا سفر ہے۔ چنݨ پیر توں تقریباً 56 کلومیٹر ہے، اے 56۔ صحیح۔ چنݨ پیر توں۔ اے 56 کلومیٹر۔ جی ہاں، 97 چک چنݨ پیر توں۔ اچھا۔ 56 کلومیٹر ہے سفر۔ اچھا۔ صحیح، صحیح۔ تساں رستہ کیڑھا استعمال کریندے وی ہو؟ ڈھوری آلا یا ایٻا جیڑھا ایݙوں چاندنی چوک کنوں ایں آویندے؟ او چنݨ پیر کنوں آ ڳیوسے، شہزادی چوک کنوں سدھا آ ڳیوسے۔ شہزادی چوک، سوری، ہاں۔ شہزادی چوک کنوں رستہ استعمال کریندے وے یا اے ڈھوری تے لاکھݨ آلا؟ بس شہزادی چوک کنوں آ ڳیوسے، ڈھوری کنوں آ ڳیوسے، جتھوں کݙوں جتھوں کر صحیح مل ڳیا رستہ، اݙوں آ ڳیوسے۔ روہی اچ بندہ اگر راہ بھل ونڄے تاں کیا تھیندے؟ اݙہیں ݙیکھسو۔ راہ بھل ونڄے نا رات دا۔ جی، جی۔ تے خاص کر اتھائیں ٹھہر ونڄے۔ اچھا۔ ہݨ تاں موبائل دور ہے، سمت دا پتہ لڳ ویندے، یا تاریاں کوں ݙیکھ تے جو بھئی اے تارا ہے، اے ہے مشرق ہے، مغرب ہے، شمال ہے، جنوب ہے، ساݙا گھر ایݙاہیں ہوسی۔ او آپدی سمت کوں نہ ݙیکھے، تاریاں کوں ݙیکھ تے ول او سفر کرے۔ اڄوکی جیڑھی نسل ہے، او تاں اوہی تاریں دے بارے اتنا علم ڄاݨدی ہے کہ اے فلاں سمت ہے، قطب تارا ہے، فلاݨا ہے۔ جیڑھے اتھاں رہݨ والے ہن نا، او انہاں دے چھوٹے ٻال وی ہوسن تاں انہاں کوں جیڑھے ہونن وݙیرے، او ݙسیندے ہونن۔ صحیح۔ اگر کوئی ان نون بندہ آندے پندھ، مطلب روہی ݙیکھݨ آندے تے آندا پئے تے راہ بھل ونڄے تاں اوکوں کیا کرݨا چاہیدا ہے؟ جیڑھا روہی ݙیکھݨ آندے، پہلے نمبر تے اوندے کول ٹچ موبائل ہوندے۔ صحیح۔ او اوندی لا ݙیوے لوکیشن تاں او نہیں بھلدا، ہک نمبر۔ اچھا۔ ݙوجھی ڳالھ ہے جو اوکوں پتہ ہوندے جو اے مشرق ہے، مغرب ہے، شمال ہے، جنوب ہے، موبائل ݙسیندا پیا ہوندے۔ نہیں۔ اگر خدا نہ خواستہ رات دا بھل ونڄے، اتھائیں کھڑ ونڄے، ہݨ تاں موبائل دور ہے، فون کر ݙیوے۔ فون کرے بھئی فلاں جگہ تے کھڑے ہیں، یا لائٹ بھنواوے اتے ٹٻے تے چڑھ تے۔ صحیح۔ او تہاکوں جیڑھا ڳولݨ والا ہوسی، تہاکوں او ڳول گھنسی، ݙیکھ گھنسی۔ صحیح۔ بھا ٻال لیوے۔ صحیح، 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 صحیح۔ جیڑھے ویلے او ویسے حقیقت اصول ہوندے نا، جیویں سارے تاں آہندے جو بھئی اساں جیڑھے ویلے بندہ رلے نا، ہر کوئی اساں رل ونڄے، جیڑھے ویلے رلے اتھائیں کھڑ ونڄے۔ صحیح۔ صحیح۔ کھڑ تے ول سوچ تے ول ٹرے۔ صحیح۔ تہاکوں پتہ لڳسی جو رلے ہوئے ہیں، رل ڳئے ہیں، تاں ول تہاکوں الٹ سمت لڳسی۔ صحیح۔ دماغ جیڑھا ہے نا، او الٹ ݙسیسی، دل ݙسیسی صحیح ایں ونڄݨے تیں۔ مطلب ولا ایہو دل دی منݨی چاہیدی ہے۔ دماغ الٹ ݙسیسی تہاکوں۔ اچھا، اچھا۔ صحیح، صحیح۔ اے ہن مارکا محمد ایاز عباسی صاحب، اتھوں دے وسوں واݨ ہن۔ اتھاں روہی اچ ہن، آبادی دے مقبول آباد دے، لیکن اتھاں روہی اچ انہاں دے آباء و اجداد رہ ڳئن۔ اے ہوں حوالے نال اتھاں آندے رہندن، انہاں دا مال وی موجود ہے۔ اے اساکوں ݙسیندن کہ بھئی روہی اچ اگر تساں آندے وے، جے راہ بھل ونڄو تاں اوندا، جے رات دا ویلھا ہے تاں تہاکوں ہوں جاہ تے رک تے بھا ٻال ݙیوݨی چاہیدی ہے، یا تہاݙے کول کوئی لائٹ ہے تاں اتے لائٹ گھماؤ، تہاکوں ڳولݨ والا بندہ خود آ ڳولیسے۔ ایں حوالے نال ویسے اونویں میݙا ہک جیڑھا ذاتی تجربہ ہے کہ اساں جہیں جیڑھے روہی ݙیکھݨ دے شوقین سڄݨ ہن، انہیں کوں اگر روہی ݙیکھݨی وی ہے تاں بجائے رات دا سفر کرݨ دے، او ݙینہہ دا سفر کرن تے بروقت او اپݨی جیڑھی جگہ ہے، جیڑھا ٹوبہ ہے، اتھاں پہنچ ونڄن تاں بہتر ہوندے۔ جے رات دا راہ بھل ونڄے بندہ، نویل بندہ، تاں اوکوں ول راہ اوکھا لبھدے۔ اے اساݙے ایاز عباس سئیں نال ایویں مختصر جہیں ڳالھ کیتی ہیسے، ایویں ہک ٻئے روہیلے نال وی ڳالھ کریندے سے، انہاں نال ہی حال احوال ونڈیندے سے۔ مزید ساݙے پروگرام کوں تساں ݙیکھدے رہو۔ ٻہوں مہربانی۔